Bon, salut les gars, salut chers profs. J'espère que tout le monde du compte ça va. Mais le confinement. Alors, pour la création d'une feuille de calcul, on a besoin d'Excel, un tableur, Microsoft Excel. Bon, tel que ما عنديش هذا un PC باش créer un dossier. Alors, حتى الاخر غادي نوريكم comment je l'enregistre. Alors, غندخل Microsoft Excel اللي déjà téléchargé en Play Store. Euh, هنا كنديرو هاد لو بلس باش يعطيني une autre feuille. كندير après un nouveau classeur و كيعطيني un classeur بحال هكا. alors ملي ديجا انا عندي الكلاسور اللي مسميها تاب 2 غادي ندخل ليه directement. donc je vais le nommer TP1. alors je vais le nommer غادي ندير enregistrer. غادي ندير là renommer ce fichier. غادي نسميه TP T نسميه TP1. c'est bon. quand là bon غادي نسميه TP1. oui, ça marche d'abord. alors on a les feuilles là. pour ajouter des feuilles غادي نوريك على هاد لو بلس اللي كيكون لتحت. alors غادي نزيد حتى 4. pour nommer les feuilles غادي نوريك على feuille 1 غادي نبقى نوريك عليها على هنا نيت وغادي نسميها application. bon ça marche comme ça. bon et après je vais supprimer les autres feuilles. je clique 2 fois sur les feuilles et je choisis supprimer. bon pour la deuxième aussi et ainsi de suite pour la 4e feuille. Et après on va remplir le tableau par les noms, les contrôles, la somme moyenne, les noms des élèves et les notes. Après, pour la mise en forme de la feuille, le titre, on va choisir le titre avec une taille. Pour changer la taille du titre, je choisis celle-ci. alors la taille, voici Arial, police 18, en gras, italique et souligné. Ça marche comme ça. Après, on a fusionné les cellules de C2 jusqu'à G2. alors في الأول غادي نوريك على C2 يعني السيلول اللي فيها C2 وغادي نجبد حتى لهنا حتى G2. انا نوريكم كما غادي نوريك هنا. هيا لا السيلول اللي فيها C2 G2. غادي نوريك على هاد اللعيبه اللي كاينه هنا اون با فيها فيزيوني اي سونطري اللي كيعطيهم لينا على شكل فهمتي على شكل خانه وحده اون سول سيلول. اي صافي هادشي اللي كاين فيزيوني لا سيلول de C2 jusqu'à G2 pour modifier la largeur de la colonne C manuellement. غادي نوريك على كيبانوا هاد اللعيبات هاد لي دو لا هما اللي كيسمحوا لك باش نبدلها على largeur comme ça. ça marche. Et ainsi de suite pour la troisième, la même chose. كيبانوا هادو ولا هاديك خديت une cellule. bon باينه لا طاي تاعها مبدله على الاخرين. bon pour modifier la hauteur de la figure 3 راه وريتكم comment. pour ajouter une ligne au-dessous de la ligne 10 dessous زعما لتحت يعني غادي نمشيو لا ligne 10. je la sélectionne غادي نمشي للسهم هذا غادي نوريك عليه. هنا كاينه insérer et supprimer غادي نوريك عليها. كاينه هنا insérer des lignes. bon فاش كنوريك insérer des lignes هانتوما كما بانت هنا بلي كاينه واحد لا لين خاويه
يعني تانسيريت اون ليني. بون درتها فوق اي ثينك خاصني نديرها لتحت. مهم ابري عندنا رامبلير افيك صلاح لي نوت. هيا كاين هنا. بون انا نرجع. هيا صلاح لي نوت ديالو 12 15 19. Et après, on va mettre les en-têtes des colonnes. Voici, هادو هما les en-têtes des colonnes. Je vais les mettre en taille 12. غادي نسيليكسيونيهم كلهم بحال هكا. وهنا غادي نلقى taille 12 gras italique souligné. هيا la taille. هنا الا بغيت نبدل le style ديال les polices. Bon, ça marche. Et après, on dit centrer les notes et mettre avec une taille de 14. Pour centrer les notes, غادي sélectionner من 10 من أول نقطة هنا عندي في الجنب حتى la dernière ديال le tableau. غادي نوريك نيت على ديك لا فلاش اللي وريتكم قبيله. و فين هي سونطري. alors voici هادي هي سونطري. هادي celle-ci. Ou pour la taille c'est déjà 14 et c'est bon. Alors après on a mettre une colonne de remplissage bleu pour la colonne non. Et pour la colonne non هادي كنسميو هادي اللي غادا عموديا يعني verticalement. هادي كنسميوها une colonne. شديتها درت لها le remplissage. هيا couleur de remplissage en bleu. Il y a déjà en bleu. Et pour la ligne contrôle. Voici. Il y a la ligne de contrôle. La ligne qui est horizontalement. Donc déjà, le remplissage en bleu. Et après, on va donner une bordure pour le tableau. Bon, pour donner une bordure pour le tableau, on va sélectionner le tableau d'Yali Kamel. Comme ça. غادي يا هايا فنيت في نفس لافلاش. هاد لافلاش كاينه بوردور. غادي نورك على بوردور. درت انا جو شوازي جو بونس كو سيلسي صافي. كنختار لا بوردور اللي بغيت كتعطيني درت اوني تاعك. المهم كتعطيني لا بوردور. اي ابري بور لا سوم باش ندير لا سوم تاع شي نقطه غادي بون انا غادي نمسح هادي و je vais vous montrer comment faire la somme. Bon, je clique sur la case اللي فيها السم فين باغا ندير. غادي نوريك على هاد اش مشات ليا. بون غادي نوريك على اف لي اكس. يا اف لي اكس وغادي نكتب هنا. غادي نوريك هنا كاينه غنكتب ايكال وغتعطيني الصوم. الوغ غادي ندير اف لي اكس. هيا طلعت السوم. بون غادي نوريك على السوم. نومبر 1 غادي نشد من 10 من الكونترول 1. غادي من لا نوت تاع كونترول 1 غادي ندير حتى لا نوت الكونترول 4 يعني شحال ما بغيت. اي ابري غادي نوريك على هاد في. بون هيا فوالا عطاتني 47 اصلا. ديجا فاش كنديرو بحال هكا بون جو بونسي بور تيليفون ديجا كتعطيني لا سوم لا موين نومبر اي تو. اي بور لا موين اوسي غادي ندير لا ميم شوز. غادي نمسح او ديبي alors comme ça. غادي نمسح. غادي نوريك حتى هي على ريس اف لي اكس. المهم يا اوسي هنا واحد اللعبه فيها الصوم اوتوماتيك حتى هي كتعطينا نفس الصوم موين. المهم لا نوت بيان ماكس مينيموم ما عرفتش هذوك الاخرين. المهم غادي نوريك مزيان حتى طلع لي اف لي اكس. غادي نكتب موين. غادي نسيليكسيوني من لي نوت اللي بغيت انا حتى الاخير وحده يعني من دي 4 حتى جي 4. ابري غادي ندير جوست وكتعطيني 11.75 صافي. و دابا اللي عنده بيسي راه كطلع ليه واحد اللعيبه هنا واحد لو بلس كينزل كوم سا. بون تلك انا ما عنديش بيسي وما خدمتش ليا في التليفون. الوغ غادي نشد سميتو
شديت. المهم بقيت كندير كل وحده بوحدها وحده بوحدها. المهم الخدمه ثقيله في التليفون، مي باغ كونطخ البيسي ولكن ماشي مشكل. سي بون. ملي درنا كاع هاد لي زيتاب خاصنا نديرو انغيستري. اوف كورس غادي نمشيو نوركو لهاد اللعيبه وغادي نديرو انغيستري ولا انغيستري سو الا كان عندنا ان دوسي. المهم نجرب انغيستري سو يا وغادي ندير مون اباري وغادي ندير دونالد وصافي غادي نسميه تي بي 1 باش نونغيستر اي سي كوم سا. ميرسي. ناري 10 دقائق المهم.